ما شاء الله. نعم مهدي رضا كمال الصوت. السلام عليكم. القاري مهدي رضا في برنامج محفل في الإيرانية. الله أكبر. نعم مهدي رضا كمال. نعم أخي جميل الصوت، جميل باكمال مهدي رضا. الله أكبر، الله أكبر. كمال الصوت جميل. कमाल आवाज़ बहुत खूब अंदर से बयान। अल्लाह अल्लाह। नाम सालेह। खूब अंदाज से बयां, खूब नाम लिखी। जमील अल्लाह अकबर, अल्लाह अकबर। नाम जी। नाम अखी अंदाज से बयां खूब। नाम अंदाज़े बयां खूब। मोहम्मद महदी रिज़ा कमाल अस्सौत जमील अंदाज़े बयां। बिस्मिल्लाह।
جميل جميل محمد مهدي الصوت باكمال الإيراني في محفل برنامج الصوت جميل. صوت جميل باكمال في برنامج محفل في الإيرانية مهدي رضا في الإيرانية. ما شاء الله صوت جميل.